पेश है गुड मॉर्निंग J&K। आगाज़ तेरे नाम से है कारसाज़े दो जहां, रहमत तेरी सबसे सवा तो सबसे बढ़कर मेहरबान। अस्सलामु अलैकुम नाज़रीन मोहतरम, गुड मॉर्निंग J&K प्रोग्राम सदरवार शुमार है हाजिर खदमत। आज बटवार वरी 2021 की जून रतुक 7 तारीख। मौसम से बड़ा खुशगवार, हल्की हल्की बारिशें हुई और सब समा जो है बड़ा खूबसूरत दिख रहा है। अल्लाह ताला ने हमारे लिए कितनी नेमतें बनाई हैं। ये पहाड़, झरने, दरिया, नदी, नाले सब हमारे लिए अल्लाह ताला ने बनाए हैं और अल्लाह ताला ने इंसान को अशरफुल मखलूक़ात का दर्जा दिया है। इसकी आसाइश के लिए, इसके दिल को लुभाने के लिए नित नए चीज़ें जो हैं दुनिया में रखी ताकि इंसान जो है इन चीज़ों से लुत्फ़अंदोज़ हो जाए। एक शायर ने कहा है कि एक ये जहां एक वो जहां, एक ये जहां एक वो जहां, इन दो जहां के दरमियां एक सांस का है फासला। जो चल रही तो ये जहां, जो रुक गई तो वो जहां। ये सांसों का ताना बाना जो है ये जब तक चल रहा है तब तक हमारी ज़िंदगी है और जब भी ये सांसें रुकती हैं तो इंसान का जो ये जीने का मरहला होता है, जीने का सिलसिला होता है, वो अपने अदम तक पहुंच जाता है। लेकिन सांसें देने की जो ताकत है वो अल्लाह ताला को है और सांसें छीन लेने का जो हक है वो भी अल्लाह ताला को ही है। हमें अपनी ज़िंदगी के साथ खिलवाड़ नहीं करनी चाहिए क्योंकि अल्लाह ताला को हमारी ज़िंदगी हमसे भी ज़्यादा प्यारी है, अजीज़ है। आज एक बड़ा ख़ास दिन मनाया जा रहा है आलमी सतह पे। आज इंटरनेशनल डे अगेंस्ट ड्रग अब्यूज़ एंड इलिसिट ट्रैफिकिंग। इस दिन के हवाले से खदखाल जो हैं वो आप तक पहुंचाएंगी मेरी साथी मेज़बान नाज़िया नकाश। अस्सलाम वालेकुम नाज़िया। वालेकुम अस्सलाम जावेद साहब, आप कैसे हैं आप? बस दुआ अल्लाह का शुक्र है, अल्हम्दुलिल्लाह। आप कैसी हैं? अल्हम्दुलिल्लाह। मेरी तरफ से हमारे तमाम प्यारे नाजरीन भी मेरा सलाम कबूल कर लें। उम्मीद है आप सब खैर आफियत से होंगे और अपना ख्याल रख रहे होंगे और हम लोग भी हमेशा यही दुआ गो होते हैं कि अल्लाह ताला आप पर हमेशा अपनी बरकतों और रहमतों का सिलसिला जारी रखे और साथ में जो आपकी मुस्कान है उसमें दिन ब दिन इजाफा करते चले। जावेद साहब ने अभी बात छेड़ दी आज के दिन के हवाले से, लेकिन फ़िलहाल मैं ड्रग अब्यूज़ के बारे में बात करने से पहले बता दूं कि आज के दिन के हवाले से दो और अहम बातें भी हैं। जैसे मैंने मुस्कान की बात कर दी तो ये जो मुस्कान है इसको संभालना हमारे तक है। अल्लाह ताला की तो देन है लेकिन बाद में इसकी रखवाली हम तक है। जो ये मोतियों की पटरी हमारे मुंह में छिपी होती है इसको अगर हम पोर डेंटल हाइजीन की वजह से बर्बाद कर देंगे तो हमारी मुस्कान ज़्यादा देर तक टिक नहीं पाती। जी हाँ, मैं बात कर रही हूँ टूथ ब्रशेज़ की। ये जो टूथ ब्रशेज़ होते हैं अलग अलग तरीके के आजकल हमारे पास है, कोई हार्ड है, सॉफ्ट है, इलेक्ट्रिक टूथ ब्रशेज़ है। डिपेंड करता है आपके लिए क्या सूट करता है, आप उसको इस्तेमाल किया करें। दांतों की हाइजीन को आप बरकरार मेंटेन कर लिया करें। क्योंकि मैं इसलिए बात कर रही हूँ क्योंकि चाइना में 1498 में आज ही के दिन पहला टूथब्रश दुनिया में वजूद में आया था। बड़ा खूब। खैर तब तो इसलिए जानवरों की जो वो बालों के रेशे होते हैं उसको इस्तेमाल करके मांस के लकड़ पर उसको इस्तेमाल किया जाता था, लेकिन बाद में 1930 के बाद नायलॉन टूथब्रशेस सामने वजूद में आए
لیکن ٹوتھ برشز کا سلسلہ آج کے دن سے ہی شروع ہوا ہے. بڑی اچھی جانکاری ہے ٹوتھ برش کے حوالے سے. بالکل. اور ساتھ میں جاوید صاحب ایک اور بات بھی ہے کہ جو ہم یہ موٹر کار ریسنگ کی بات کرتے ہیں نا, اس کا افتتاح بھی دنیا میں آج پہلی بار ہوا. آج ہی کے دن 13 ٹیموں نے اس میں شرکت کی تھی. اور آپ جانتے ہیں کہ وہ جو موٹر کار ریس کتنے ٹائم تک چلی تھی؟ جی 12 گھنٹے. اوہ ماشاءاللہ, 12 گھنٹے وہ ریس چلی تھی. اور اس کے بعد اس چیز کا بعد میں آگے ٹریل چلا. ہمارے بچے اور نوجوان جو یہ پروگرام دیکھتے ہیں, جن کو جنرل نالج کی بڑی ضرورت ہوتی ہے, تو ان کو آپ کی باتوں سے بڑا استفادہ ہوا ہوگا ڈیفینیٹلی. اور اب آتے ہیں آج کے مین موضوع پر. جو آج کا دن ہے وہ عالمی طور پہ منشیات کے خلاف جو جنگ لڑی جاتی ہے اس کے طور پہ منایا جاتا ہے. اٹس این انٹرنیشنل ڈے اگینسٹ ڈرگ ابیوز اینڈ illicit trafficking. منشیات جو ہے وہ نہ صرف بیماری ہے بلکہ جرم بھی ہے. اور بعض اوقات انسان تلخ حقائق کا سامنا کرنے کے بجائے منشیات یا ادویات کا استعمال کرتے کرتے دھیرے دھیرے اس کے عادی ہو جاتے ہیں اور اس کی لت میں پھنس جاتے ہیں. ہم کو خیال بھی نہیں رہتا, لیکن یہ دھیرے دھیرے ہمارے دماغ پہ اثر کرتا ہے. اور جو ہمارے فیصلہ کرنے کی صلاحیت ہو, ہمارے جذبات ہو, ہمارے احساسات ہو یا ہماری قوت ہو, ان تمام چیزوں پر اثر کرتا ہے. اور ناظرین کرام, ذرا لمحہ بھر ٹھہریے اور سوچئے کہ کیا کہیں ہم لوگ بھی تو نشہ آور چیزوں میں مبتلا تو نہیں ہیں؟ کہیں ہم بھی ان نشہ آور لوگوں میں تو شمار نہیں کیے جاتے؟ اگر نہیں تو کس طرح؟ صرف یہ کہ ہم نشہ آور کی ادویات جو ہے وہ منہ میں نہیں ڈال رہے تو ہم نشہ نہیں کرتے, کیا یہ وجہ ہے؟ میں آپ کو آج یہ برم توڑ دیتی ہوں. ناظرہ, مجھے لگتا ہے کہ جو آپ نے بڑی خوبصورت باتیں کی اور اس کے بارے میں جو ایک ڈسکشن کو اوپن کر دیا, اس ڈسکشن کو ہم انشاءاللہ آج کے پروگرام میں جو ہماری مہمان جڑنے والی ہیں اس حوالے سے ہم تفصیلاً بات کریں گے. ابھی پروگرام میں ہمارے ناظرین جو ہوتے ہیں انہیں سڑک اور موسم کے حوالے سے بھی جانکاری دینے ہوتی ہے ہمیں. اور محکمہ موسمیات کی جو پیشگوئی ہے اس کے مطابق کشمیر میں ہلکی بارشیں جاری رہ سکتی ہیں. آج جموں اور لیہ میں موسم خشک رہے گا. درجہ حرارت کے حوالے سے یہ اطلاع ہے کہ سری نگر میں 30, جموں میں 37 جبکہ لیہ لداخ میں 24 ڈگری کے آس پاس دن کا زیادہ سے زیادہ درجہ حرارت رہنے کی توقع ہے. سڑک کے حوالے سے یہ تفصیل ہے کہ نیشنل ہائی وے 44 یعنی سری نگر جموں قومی شاہراہ پہ چھوٹی گاڑیوں کو دونوں اطراف سے جبکہ بڑی گاڑیوں کو آج صرف جموں کی طرف چلنے کی اجازت ہوگی. مغل روڈ پہ مال بردار اور میوہ بردار اور خالی ٹرکس کو شپیاں سے راجوری کی طرف چلنے کی اجازت ہوگی. جبکہ سری نگر کرگل لیہ جو شاہراہ ہے اس پہ آج ٹریفک کرگل سے سری نگر کی طرف ہی الاؤ کیا جائے گا. مخالف سمت میں کسی بھی گاڑی کو چلنے کی اجازت نہیں ہوگی. تو ایسے وین انتظار کہ پنہ پروگرام آغاز کران ایک خوبصورت بات ست. آج اس تھومت انتخاب کشر باتک تو راشدہ اختر سن اصل تھز گلوکارہ تو ام سن آواز مز گیومت امنی پہ پکچرائز کرنا آمت یہ بات کشر بات تہندس خدمت مز پیش. تو بات پتہ ییٚلہِ أسۍ واپس یمو انشاءاللہ تمہ پتہ کرناوو تۄہہِ أزکِس سٲنِس مہمانس سۭتۍ ملاقات.
यारान मस्तित मस्तान करनस यारान मस्तित मस्तान करनस यारन दिलदारन यारन दिलदारन बरहोस्ते खुद हम जो परवान करनस बरहोस्ते खुद हम जो परवान करनस यारन दिलदारन यारन दिलदारन यारन दिलदारन राशिदा की आवाज़ में ये कश्मीरी नगमा हमने आपकी खिदमत में पेश किया। हमें उम्मीद है कि आपने इसे पसंद किया होगा। और हमारे प्रोग्राम्स के मुतालिक एक खुसूसी इतला, वज़ीर आज़म के मन के बाद प्रोग्राम का अगला शुमारा कल यानी इतवार 27 जून को सुबह 11 बजे टेलीकास्ट होगा। और इस शुमारे को वज़ीर आज़म चूँकि हिंदी में पेश करते हैं, दूरदर्शन कशिर के जो नाजरीन हैं वो इस टेलीकास्ट को इसके फ़ौरन बाद इसका कश्मीरी तर्जुमा जो है वो पेश किया जाएगा डीडी कशिर के नाजरीन के लिए, जिसका शब 8 बजे रिपीट टेलीकास्ट भी होगा। ये थी एक ज़रूरी इतला मन की बात प्रोग्राम के हवाले से। यहाँ पे नाजरीन एक वक्फे के लिए रुकते हैं और वक्फे के उस पार आज के मेहमान से आपकी मुलाकात कराएंगे। चलो उनको ठीक है। अवाम की आवाज़ जम्मू कश्मीर के लेफ्टिनेंट गवर्नर श्री मनोज सिन्हा की अवाम की आवाज़ ब्रॉडकास्ट होती है डीडी कशिर के साथ साथ जम्मू कश्मीर के सभी आकाशवाणी केंद्रों पर महीने की हर तीसरे इतवार को सुबह 11 बजे। सुनना न भूलिए अवाम की आवाज़। नाज़रीन तो हम प्रोग्राम गुड मॉर्निंग जेन के तो गुड मॉर्निंग जेन के प्रत दोहा अकिस मेहमान से तुहद मुलाकात करावान तो यमन हिंद जिंदगी मुतल्लिक या कोई ख़ास दोहस मुतल्लिक कत करान। पहले मैं एक छोटा सा वाक़या आपके साथ शेयर करूं जो आज यहाँ स्टूडियो आते आते मेरे साथ हुआ। मेरा मास्क एक्चुअली कल 2 दिन से मैं पहन रहा था, तो मुझे लगा कि ये अब फेंकने के लायक हो गया, तो मैं एक दुकानदार के पास रुका नया मास्क खरीदने के लिए। तो मैंने 10 रुपये का नोट पकड़ा दिया उन्हें। नाज़िया मैंने 2 मास्क 5 रुपये का वो बेचता है, मुझे पता, मैं लेता भी उसी से हूँ। तो हैरान कुन बात ये थी कि दुकानदार ने विदाउट लिसनिंग टू व्हाट आई हैड रिक्वेस्टेड फॉर, तो उन्होंने वहाँ से मुझे 2 सिगरेट थमा दिए। तो मैंने कहा भाई साहब ये आप क्या दे रहे हैं मुझे? तो उन्होंने कहा सिगरेट। मैंने कहा मैंने मास्क मांगा। कहा मुझे माफ़ कीजिएगा, दरअसल सुबह सुबह जब भी मेरे पास लोग आते हैं तो सिगरेट ही मांगते हैं। फिर मैंने उनको बड़े हल्के फुल्के अंदाज में कहा मैं तो बस अगर इसकी पड़ कहाँ यवाना ऐसी तो सिगरेट है नहीं साथ में मास्क की दिवाई हुआ है। तो ये जो एक चीज़ है हमारी, हम कहेंगे कि हमारा जो सोशल सेटअप हो गया है, उस दुकानदार की भी गलती नहीं है। खैर उन्हें तो मैंने अपनी ज़ुबान में समझा दिया, लेकिन मामला ये है कि ये हमारे समाज में, हमारी रगों में आप इतना गहरा उतर गया है ये सिगरेट और दूसरी किस्म का जो नशा है, जिसकी वजह से अब ये हमारी ज़िंदगी का एक हिस्सा बनता जा रहा है। इस चीज़ का कलाकुमा करने के लिए, इसकी रोकथाम करने के लिए बहुत सारी सरकारी और गैर सरकारी अंजुमनें जो हैं इसमें कोशां हैं, और आज का दिन भी जो है ये इसी हवाले से मनाया जा रहा है। और जावेद साहब आपने नोट किया होगा ये सिगरेट नोशी मामूली तौर पे, आम तौर पे लोगों को लगता ही नहीं है कि ये नशे क्या इंटेक हो रहा है, ये लोग बहुत कैजुअल ले लेते हैं। जी, और नाज़ा इसी बात पे मज़ीद बात करने के लिए, जैसा कि मैंने आपको प्रोग्राम के आगाज़ में भी थोड़ा सा कहा था कि हम इसके बारे में तफसीलन बात करेंगे। आज की हमारी जो मेहमान हैं उनकी तशरीफ़ आवरी हो चुकी है, और हमारी मुराद है मुदस्सिर अजीज़ से, जो कि इंचार्ज हैं ड्रग डी एडिक्शन सर्विसेज अनंतनाग साउथ कश्मीर से। अस्सलाम वालेकुम, आपका खैर मकदम है प्रोग्राम में। बड़ी खुशी है कि आप सुबह सुबह वहाँ से तशरीफ़ लाई और हमारे स्टूडियो आई हैं, ताकि आज के दिन के हवाले से जो हम मुख्तलिफ बातें हैं वो अपने नाज़रीन तक पहुँचाएँ। और इसका ये जो आज का दिन मनाया जा रहा है नाज़रीन, इसका थीम भी यही है कि आप नॉलेज स्प्रेड कीजिए, अपने जो तजुर्बात हैं उनको लोगों तक पहुँचाएँ ताकि लोग इससे दूर रहें।
اور ڈرگ ڈی ایڈکشن کے حوالے سے ہم آج تفصیلاً بات کریں گے، کیا کچھ کیا جا رہا ہے آپ کے ادارے کے حوالے سے، لیکن اس کا قطعی یہ مطلب نہیں ہے کہ ہم آپ کے بارے میں نہ جانیں، کیونکہ جب بھی ہمارے مہمان آتے ہیں پروگرام میں فارمیٹ یہی ہے کہ ہم پوچھتے ہیں کہ آپ کا تعلق کہاں سے ہے، تعلیم و تربیت کیسے ہوئی، اور ایک چھوٹی سی بچی سے لے کر کے ڈرگ ڈی ایڈکشن سینٹر، ابھی آپ ماشاءاللہ نوجوان ہیں، تو اس پریشانی میں بھی جو مبتلا ہیں زیادہ وہ نوجوان ہی ہیں، اور آپ نے یہ بیڑا اٹھایا ہے کہ نہیں، ان کو یہاں سے بچانا ہے، اس راہ سے بچانا ہے. تو اپنے بارے میں مختصراً اپنا تعارف دیں اور کیسے آپ اس سینٹر تک پہنچی. جی نام تو میرا آپ نے بتا دیا، مدثر عزیز ہے میرا نام. اور اس کے بعد میری جو تعلیم میں نے حاصل کی علی گڑھ مسلم یونیورسٹی سے، میں نے پی جی کلینکل سائیکالوجی کیا. اس کے بعد جامعہ ملیہ سے میں نے ایک کاؤنسلنگ سائیکالوجی کا ایک ڈپلومہ کیا. اس کے بعد اب الحمدللہ میں پی ایچ ڈی بھی کمپلیشن پہ ہے میرا، پی ایچ ڈی کر رہی ہوں میں کلینکل سائیکالوجی. اور پی ایچ ڈی کا بھی میرا جو ریسرچ ٹاپک ہے وہ ہے پیرنٹنگ پیٹرنس، ہاؤ دے آر انفلوئنسنگ اینڈ جو انفلوئنس ہو رہا ہے پیرنٹنگ پیٹرنس کا، ایموشنل جو ایڈورسٹی ہوتی ہے، چائلڈہڈ ایڈورسٹی ہوتی ہے، اس کو کیسے ہم کنیکٹ کر سکتے ہیں ڈرگ یوز کے ساتھ. جی پی ایچ ڈی بھی آپ وہیں جامعہ ملیہ سے؟ پی ایچ ڈی میرا ایس ڈی ٹی یونیورسٹی سے چل رہا ہے. جی تو جو آپ نے ایک اچھا سوال کیا کہ کیسے یہ میں اس چیز میں چلی گئی، کیسے میں نے بیڑا اٹھایا. بیسکلی میں نے گریجویشن کے بعد ایک بزنس سیٹ اپ کیا تھا. ہمارا لال چوک میں میرا بہت اچھا بزنس چل رہا تھا الحمدللہ، فیوچر کیئر کنسلٹنسی کے نام سے. کنسلٹنسی تھی، ایجوکیشنل کنسلٹنسی، بہت فلورش کر رہی تھی، میں بہت اچھا پیسہ کما رہی تھی. اسی دوران میں کیا ہوا کہ میرے اپنے ایک سگے کزن بردر تھے جو کافی بیمار ہو گئے، ذہنی بیمار ہو گئے، اور اسی میں وہ مبتلا ہو گئے کچھ ڈرگ ابیوز میں بھی. تو جب میں ڈاکٹرز کے پاس جاتی تھی، ایک ڈاکٹر مظفر جو ہمارے ڈائریکٹر بھی ہے، بڑے قریبی دوست ہمارے، جی، تو انہوں نے مجھے کہا کہ آپ کیوں نہیں کرتے ہو کچھ، آپ میں بہت کچھ ہے جو آپ سچ میں سرو کر سکتے ہو سوسائٹی کو. اور پتہ نہیں وہ شاید دل کو لگ گئی میری وہ بات. میں نے وہ بزنس پوائنٹ اپ کر کے اس پروگرام کی وساطت سے مظفر صاحب کا ہم شکریہ ادا کریں گے کہ انہوں نے ایک اور چراغ الحمدللہ. تو میں نے بزنس سب بند کر کے میں علی گڑھ چلی گئی، میں نے پڑھائی شروع کر لی، اور یہی سوچ کے کہ مجھے اب اسی فیلڈ میں کام کرنا ہے. اور جب وہاں کمپلیٹ کیا پھر جامعہ چلی گئی. پھر جب آ کے جاب کیا تو بہت سارے لوگ تھے، انہوں نے کہا کہ جاب میں کیا کرو گی، تم تو آلریڈی بزنس کر رہی تھی بہت کم. میں نے کہا ناؤ اٹس ناٹ اباؤٹ دا منی، اٹس اباؤٹ دا سیٹسفیکشن وچ آئی ول گیٹ آؤٹ آف سرونگ پیپل اینڈ ٹریٹنگ پیشنٹس. تو وہ الحمدللہ آج تک قائم و دائم ہے، اور وہ جو چیز ہے وہ مجھے رکنے نہیں دیتی ہے. پینڈیمک جب تھا، مطلب جب تھا کہ ہے ابھی بھی انفیکٹ، جب بہت ہی عروج پہ تھا، لوگوں کو ضرورت تھی میری، تو باخدا میں گھر جا کے بھی لوگوں کو سرو کرنے میں پیچھے نہیں رہی. سیلیوٹ خراج تحسین کی حقدار ہیں آپ مدثر جی، کیونکہ یہ جو میں نے کہا نا آپ کو، ابھی آپ چھوٹی ہیں، اس عمر میں اگر آپ یہ بیڑا اٹھاتی ہیں کہ جو نوجوان، جو آپ کے ساتھی نوجوان، کیونکہ سب ہمارے بھائی بہن ہی ہیں، اگر ان میں سے کوئی غلط راہ پہ چل پڑا ہے اسے ہم صحیح راہ دکھائیں. مدثر صاحبہ، آپ نے پی ایچ ڈی کی بات کی، اس میں آپ نے پیرنٹنگ پر ہی کام کر رہے ہیں. اکثر ہم نے سنا ہوا ہے کہ آج کل کے ہمارے جو گرینڈ پیرنٹس ہیں وہ کہتے ہیں کہ سینس وقت مزے بچے سے سرو اپ کران آج سو سب کر دے میں تو چھوٹا تگان کنٹرول ہی کروں. مگر آج یہ نئے پیرنٹس ہیں وہ کہتے ہیں کہ نہیں، پیار محبت سے آرام سے بھی اگر کریں گے ویسے بھی سنبھالا جا سکتا ہے. تو بچہ جب کوئی پریشانی یا کوئی بھی ایسا ڈسٹریس لے کے آتا ہے تو ان کے حساب کیا کس طریقے سے صحیح تمہیں ہینڈل کرنے کے خاطر؟ یہ میں سمجھتی ہوں کہ موسٹ آف دا ٹائم جو مینٹل ہیلتھ ایشوز آسان تم بچپنسی مز سٹارٹ گژھان، یا بچپنسی مز کی تیتھ چیز گژھان سانہِ زندگی مز یم نہ پتہ کوپ اپ ہیکان کرت برونٹ کن کہین، یا اس ہیچھانی پراپر کوپنگ کہین. تک وجہ آسان اس پیرنٹنگ سٹائل یوز گھن تر مجھ میں مین کی مطلب سمجھان کہ ضروری اخ چیز کہ ہر اکس انڈیویجولس ست سیم پیرنٹنگ کام کرت کہین تن. اگر انڈیویجول ڈفرینسز تیل رویے تے الگ الگ. بالکل اس وچان پیرنٹ اکثر مطلب اس نش کمپلینٹ دِوان یہ ساروی کھت اصل بچہ، یہ چھُنہٕ اصل کہین تہ. بیسکلی ساری بچہ اللہ تعالیٰ قدرتن بنٲمٕتۍ اصل، قدرتن چھُنہٕ کٲنٛسی منٛز تہِ کانٛہہ قسمٕچ کانٛہہ خٲمی تھٲومٕژ کینٛہہ. البتہ اس چھِ سمجھنٕچ کوٗشش کران وقتس کہ اکھ بچہ اگر چھُ أمِس منٛز اگر اکھ قسمُک ٹیلنٹ چھُ ایٹ
ایپٹیٹیوڈ چھُ دوٚیمِس منٛز چھُ دوٚیِم قٕسمُک مطلب یہِ چھُ قۄدرتن اَسہِ منٛز دِتمٕتۍ کینٛہہ پٔرسنیلٹی ٹریٹس چھِنہٕ دِتمٕتۍ تِم چھِ پیرنٹ وۄنۍ چھُنہٕ سُہ زمانہٕ کِہیٖنۍ مطلب أسۍ اگر وٕچھو 2 decades بیک مطلب ییٚمہِ ساتہٕ بہٕ بَچہٕ ٲسٕس تَمہِ ساتہٕ میون پیرنٹ اوس مےٚ دِوان اکھ چھوٹ اکھ کہ کزنس میں کھیلنا ہے کودنا ہے آج کل کے پیرنٹس ہیں نہیں دے رہے ہیں وہ چھوٹ ٹھیک ہے لیکن میں بولتی ہوں کہ بیلنس چلیے آپ کو بچے کی دونوں چیزوں کو کی جو ہے ضرورتیں پوری کرنی ہے اگر آپ پڑھائی لکھائی پہ دھیان دے رہے تو ان کے ایموشنل بیلنس پہ بھی آپ کو کام کرنا پڑے گا آپ کو دیکھنا پڑے گا کہ آپ کا بچہ جو ہے وہ بات کر پا رہا ہے نہیں کر پا رہا ہے یا زیادہ بات تو نہیں کرتا ہے مطلب زیادہ بات کا مطلب ہے جو مطلب ہم لوگ سوشلی ایکسیپٹیبل نہیں ہو یا سائیکولوجیکلی ہم لوگوں کو لگتا ہے کہ یہ چیلنج بن سکتا ہے تو اس ٹائم پہ آپ کو آپ کے ماہر نفس بہت سارے یہاں پہ بہت اچھے اچھے ڈاکٹرس ہیں ڈاکٹر ارشد جو میرے پی ایچ ڈی کے کو گائیڈ بھی ہے جی مطلب ڈاکٹر نظام جن کے ساتھ میں کام کر چکی ہوں ڈاکٹر منصور ہے بہت سارے ڈاکٹرز الحمد للہ مطلب آج کی ڈیٹ میں یہاں پہ سائیکیٹرسٹ یا سائیکالوجسٹ کی کمی نہیں ہے الحمد للہ تو آپ کہیں پہ بھی جا کے اور جو ٹیبو ہے لگا ہوا جو اسٹگمیٹائز کیا گیا ہے چیزوں کو ان سے نکل کے ہمیں صرف زندگی پہ فوکس کرنا ہے پیرنٹنگ کے حوالے سے نازیہ ایک بات میرے ذہن میں آئی یہ بعد میں اتر جائے گی ذہن سے سو گو یہ کہ ییٚمہِ ساتہٕ أسۍ اَمہِ ڈرگ ابیوزٕچ کتھ چھِنہ کران اکثر آسیو تۄہہِ وٕچھمُت تُہۍ چھِو زیادٕ اتھ سۭتۍ منسلک یہِ کہِ اکثر والدین چھِ ونان اکثر بہٕ ونہٕ نہٕ ہر کانٛہہ کینٛہہ اکثر والدین چھِ ونان نہ حظ میون شُر نہ حظ ہیٚکہِ نہٕ یہِ کٔرِتھ کینٛہہ یُس زن یہِ ڈِنایل چھُنہ ڈِنایل چھُ واریاہ زیادٕ اتھ متعلق کٔرتو تُہۍ تھوڑا سا یہِ کہِ وٕچھ حظ اگرے بچس منٛز کانٛہہ عادت چھُ کہِ یہِ چھُ 4 بجہِ گرٕ یِوان اگرے أمۍ لوگ دیُن 5 پتہٕ 6 پتہٕ 7 یہِ چھُ ان یوٗجول بِہیویئر اکھ یِتھے پٲٹھی اگرے سُہ ژیٖرۍ شۄنٛگ یا باقٕے چیٖز أسۍ کرو موبایل یا یِمن سوشل میڈیا نیٹورکن پٮ۪ٹھ تہِ کرو أسۍ تھوڑا بہت پوٚتُس کتھ مگر اِمِجیٹلی یُس زن یہِ پیرنٹ ڈِنایل چھُنہ یہِ کہِ نہ سا میون بچہِ ہیٚکہِ نہٕ کٔرِتھ وٕچھ حظ یِم تۄہہِ نِش یِوان چھِ ایڈمِٹ چھِ یِمن تُہۍ کاونسلنگ کران چھِو تِم چھِنہ کٲنٛسہِ ہِنٛدۍ شُرۍ تِہنٛدۍ مٲلۍ ماجہِ تہِ آسان گۄڈٕ دپان یہِ کہِ شاید نہ سا سون بچہِ ہیٚکہِ نہٕ کٔرِتھ ہاے نہ یہِ چھِ اَسہِ ووٚتھمُت تورٕ أمِس چھِ زبردست تربیت اَسہِ چھُ سون خاندان زبردست باقٕے چیٖز مختلف چیٖز چھِ یِوان اتھ متعلق کٔرتو تھوڑا سا وضاحت کیازِ تۄہہِ چھُ تجربہ بالکل اتھ کتھ پٮ۪ٹھ ونہٕ بہٕ اکھ امپاٹنٹ اکھ چیٖز اکھ یُس أسۍ ڈِنایلس منٛز چھِ أسۍ چھِ ایز سوسایٹی تہِ وٕنہِ تہِ ڈِنایلس منٛز سانہِ سوسایٹی منٛز چھِ واریاہ تِم چیٖز یِم نہٕ أسۍ ایکسیپٹٕے چھِ ہٮ۪کان کٔرِتھ یِمن پٮ۪ٹھ نہٕ أسۍ کتھٕے چھِ ہٮ۪کان کٔرِتھ مطلب أسۍ چھِ ونان کہِ نہ سانہِ سوسایٹی منٛز بِکاز وی آر د مُسلِم سوسایٹی تہٕ أسۍ ہٮ۪کہِ نہٕ یہِ ٲسِتھ کِہیٖنۍ مگر حقیٖقت چھِ یہِ کہِ ڈرگ ابیوٗز یا سبسٹنس یوٗز ڈِسآرڈر یتھ أسۍ ونان چھِ پننہِ لینگویج منٛز یہِ چھُ اکھ ذہنی بٮ۪مٲرۍ اکھ تہٕ ییٚمہِ ساتہٕ أسۍ ونو کہِ اسہِ چھُ دٮ۪ماغ ٹھیٖک چھا اسہِ چھُ خۄدا صٲبن اکھ پارٹ اکھ تھوٚومُت دٮ۪ماغ یہِ ہیٚکہِ کٲنٛسہِ تہِ مطلب اِنفیکٹ گٔژھِتھ یہِ ہیٚکہِ کٲنٛسہِ تہِ امپیکٹ اتھ پٮ۪ٹھ پٮ۪تھ باقٕے چیٖز ہٮ۪کن گٔژھِتھ بِہیویرل اسپیکٹس چھِ أسۍ ڈرگ ابیوٗز یا سبسٹنس ڈِسآرڈر ہیٚکہِ کٲنٛسہِ تہِ افرادس گٔژھِتھ مطلب زندگی منٛز یِتھ کٔنۍ کینسر چھُ کُنہِ تہِ ساتہٕ ہٮ۪کان گٔژھِتھ یِتھے کٔنۍ چھِ یِم چیٖز تہِ ہٮ۪کان کُنہِ تہِ ساتہٕ گٔژھِتھ وجہ چھِ اتھ ڈِفرنٹ آسان ہیرِڈِٹی تہِ چھُ اکھ وجہ آسان اتھ منٛز کہِ اگر میٲنۍ فادرن آسہِ سِگریٹ چوٚمُت میٲنۍ بٕڈببن آسہِ سِگریٹ چوٚمُت واریاہ چانسز چھِ بڑان کہِ میٲنۍ سِگریٹ چٮ۪نس منٛز آپ نے جیسے ابھی بات کی سگریٹ اسموکنگ کی کہیٖنۍ چھُنہٕ یِوان ماننہٕ یہِ چھُ مایلڈ یِوان ماننہٕ اور ہم مانتے ہیں کہ سگریٹ اسموکنگ از دا گیٹ وے ٹو ایوری ڈرگ ییٚمۍ سگریٹ سموک کوٚر سُہ ہیٚکہِ کانٛہہ تہِ ڈرگ کُنہِ تہِ ساتہٕ یوٗز کٔرِتھ وۄنۍ یۄس تُہۍ کتھ ؤنِو کہِ أسۍ چھِ ڈِنایلس منٛز امہِ سۭتۍ چھُ اَسہِ نۄقصان گژھان امہِ سۭتۍ چھُ اَسہِ زیادٕ تر مطلب یُس اَسہِ نوٚو اکھ مےٚ چھُنہٕ پتہ تۄہہِ کۭژاہ انفارمیشن چھِ اتھ رِلیٹڈ مگر یُس 2016 پٮ۪ٹھ اکھ نوٚو ٹرینڈ آو اَسہِ سانٮ۪ن مطلب ہاسپِٹلن منٛز سینٹرن منٛز ڈرگ یِمن رِہیبلِٹیشن سینٹرن منٛز ہیٖرویِن ایڈِکشن گٔے بڑٕ کامن ہیٖرویِن یُس 3,000-4,000 رۄپیہِ اکھ گرام چھُ یِوان اکھ بچہِ یُس نہٕ وُنہِ کالیج منٛز سکوٗل منٛز نٮ۪بر تہِ درٛامُت چھُ سُہ چھُ کران ہیٖرویِن ایڈِکشن سُہ چھُ مطلب سُہ چھُ انہیلنٹ تہِ مطلب ایز انہیلنٹ تہِ نِوان اور سُہ چھُ انجیکٹ تہِ کران اتھ اسمیک کرتا ہے انجیکٹ کرتا ہے دیر آر سو مینی ویز مطلب جو جس سے وہ اور اپنے آپ کو خراب کرتا ہے خراب ان دا سینس ییٚمہِ سۭتۍ سُہ بیٚیہِ کگارس پٮ۪ٹھ چھُ واتان مُصیبتہٕ کِس مگر أسۍ چھِنہٕ یہِ اکھ عادت سمجھان کِہینۍ تہِ نہٕ أسۍ چھِنہٕ یہِ اکھ لت سمجھان کِہینۍ أسۍ چھِ اتھ اکھ دود سمجھان اکھ دود یُس ٹریٖٹیبٕل دود چھُ یتھ علاج چھُ سپدان یتھ یُس بیٚیہِ ٹھیٖک چھِ ہٮ۪کان تِم سٲنِس سماجس منٛز بیٚیہِ اصٕل پٲٹھۍ واپس یِوان چھِ دراصل چھِ اَسہِ یِہے سمجھنٕچ کوٗشش کرٕنۍ کہِ یُس یہِ بچہِ چھُ یُس اتھ منٛز مُلوث گژھان چھُ حقیٖقتس منٛز کیٛاہ دٔلیٖل چھِ ییٚمہِ سۭتۍ یہِ اور گژھان چھُ ٹھیٖک چھا مطلب أسۍ چھِ مانان کہِ یِہوے چایلڈ ڈِسآرڈر یُس مےٚ ووٚن وۄنی ییٚمہِ ساتہٕ بچہِ بچپنس منٛز یِمن چیٖزن پٮ۪ٹھ دیانٕے چھِنہٕ ہٮ۪کان دِتھ کِہینۍ تہِ نہٕ مطلب مےٚ چھِ وٕچھمُت اَسہِ چھِ مطلب ADHD پیشنٹ چھِ آسان
attention deficit hyperactive disorder बच्चा आसान यम न अकि जाय रुकान छ किन यम concentrate छ हकान किहिन यल तिम बर्ड पहम छ गसान तिम छन बिल्कुल मैनेजेबल गसान किहिन तन क्याज कि अछन तम साथ आसान ध्यान दितमुत सही वक्तस पट इन्वेस्ट आसान तिमन बचन पट करमुत कि इन्वेस्ट छन मल्स माजन पोसे योत आसान कि इन्वेस्टमेंट छन तुन मकान योत किहिन तन इन्वेस्टमेंट छन तुहस कार किहिन तन इन्वेस्टमेंट छ तुहन टाइम इन्वेस्टमेंट छ तुहस इमोशंस प्लस इन्वेस्ट छ सारी खुद ज्यादा अत चीजस पट फोकस करुन कि मेनिस बच्चस मा छ कुन किस्मच ज़हनी प्रॉब्लम यथ वंकस टैकल करने जरूरत छ बुथ हेक सु ज्यादा असल पट कूप अप करे बिल्कुल कुछ ऐसी तकलीफ और बीमारियां भी होती है जिनका सही मौके पर अगर इलाज ना हो तो आगे जाकर वो नासूर बन जाती है। बिल्कुल सही। आप मुदस्सिर साहिबा काफी सारे लोगों से ऐसे मिलती है, उनका इलाज करने की कोशिश करते हैं, काउंसलिंग करती है उनकी, आपको एक्सपीरियंस काफी ज्यादा है, तो आपने क्या देखा है कि आम तौर पर कौन सा एज ग्रुप ऐसा है जो ज्यादा वल्नरेबल होता है इस एडिक्शन की ओर, और आपने उनके साथ बात करके जाना होगा कि अमूमन तौर पे क्या वजूहात रहती है उनकी? देखिए अगर साइंटिफिकली देखा जाए तो एडोलेसेंस जो होता है मतलब हर एक चीज़ पे जाने का एक बहुत नाजुक मौका होता है। मतलब जब हम भी एडोलेसेंस थे तो हमारे साथ भी कई सारी चीज़ें ऐसी हो गई जो हम एक्सपीरियंस कर रहे थे, जिनके बारे में हम सोचते थे, ठीक है, फिर हम कैसे बचे वो हमारा मतलब एक वो पेरेंटिंग का भी एक बड़ा रोल था, फिर हमारे अपने पर्सनालिटी ट्रेड्स के पे भी काम करते हैं हम लोग, और फिर एजुकेशन भी कहीं ना कहीं हमारे काम आती है। लेकिन जब हम बात करते हैं ड्रग सब्सटेंस यूज डिसऑर्डर की, तब हमारा एक डिफरेंट चीज़ आ रहा है सामने कि अब हमारे पास 8 साल 12 साल के बच्चे जो है वो ड्रग अब्यूज में जा रहे हैं। एज ग्रुप जो बिल्कुल काम है तन गसन अत मच रीजन फैमिली कन्फ्लिक्ट छ बोड़ बार रीजन यम साथ रिसर्च करा फैमिली कन्फ्लिक्ट छ बोड़ बार रीजन बनान मोल मोज तनावस मज आसान लड़ाई छ करा बच्चन हेका एक्सप्रेस ही कैसे कर तुझ नेबर नेना तम छ ब्याक बच वना तुझे ये गसी फर्क बिल्कुल, और उसके पास कोई ऑप्शन नहीं होता है, ही चूजेस दैट, ठीक है। यम साथ तमिस मोल मोज गोस दोन वे असन गिंदुन नेबर न्योन चक्कर करना तम साथ तिहन मोल मोज आसान लड़ाई झगड़स मज बिल्कुल मुलवस तमिक सु असर छु बो वन तय बचस अक एग्जांपल दिवान यूजुअली पेरेंट्सन जस वना यम साथ कुल ववान छ कुलिस नजर थावन अच बागबानी करन यह ऊर त्रावन कहीं तन क्या अत खाद हज जरूरत अत आबच जरूरत ताप अगर ज्यादा अगर ताप बिल्कुल तिमन चीजन हज जरूरत तो बहस पेरेंट तुह सह बागवान बनन अगर नु बागवान बनो कहीं तन तुहद कुल दोदरे अल्लाह ताला बचाइन तुह लगे तुह ब्रोट ब्रोट कन गस तुहद दुनिया बर्बाद। मे बासान कि अगर वनो ना सह पजी वथान क्रहन माज दग बिल्कुल सही वुचान तिम लकड़ लकड़ शुर यम जन यमन वन बिचारन जिंदगी पता क्या तिमन शुरन युथु यथ परेशानी मज तिम मुब्तला गसान तो पत पन जिंदगी तिहज तबाह गसान तो पेरेंट पन्नस अनहस मज कि नसा बहुस बोड़ तो यह लकड़ मेन खानदार सह पन्नस जन युद बहमी तनाव बहमी यम झगड़ बाकी चीज़ यह पजी यमिस बच्चस करान तबाह। यथ अहम मौजूस पर थो कत बात जारी। नाजरीन अभी रुकते हैं एक वक्फे के लिए, वक्फे के उस पर आएंगे तो अखबारात की सुर्खियाँ भी शामिल प्रोग्राम करेंगे। अवाम की आवाज जम्मू कश्मीर के लेफ्टिनेंट गवर्नर श्री मनोज सिन्हा की अवाम की आवाज ब्रॉडकास्ट होती है डीडी कशिर के साथ साथ जम्मू कश्मीर के सभी आकाशवाणी केंद्रों पर महीने की हर तीसरे इतवार को सुबह 11 बजे। सुनना न भूलिए अवाम की आवाज। वरदान आईवीएफ सेंटर, मूल का नामवर आईवीएफ सेंटर जो जालंधर और अमृतसर में जेर पजीर है। वरदान पिछले कई सालों से आईवीएफ की उड़ान में सबसे कामयाब तरीन सेंटर है, जहां हजारों बेऔलाद जोड़ों को औलाद की खुशी मैसर हुई है। अब वरदान की टीम श्रीनगर में बेऔलाद जोड़ों का तसल्ली बख्श इलाज करने के लिए हर दिन दस्तयाब रहेगी। अपॉइंटमेंट या मजीद जानकारी के लिए डायल करें 9814-021-991। याद रहे है 7 और 8 जुलाई को बाहर से वरदान के डॉक्टरों की टीम मगर मलबाग श्रीनगर बीमारों का इलाज करने के लिए आएगी। वेलकम बैक नाजरीन, एक बार फिर आप सबका आपके मनपसंद प्रोग्राम गुड मॉर्निंग जे&के में खैर मकदम है। आज हम बात कर रहे हैं इंचार्ज ड्रग डी एडिक्शन सेंटर साउथ कश्मीर अनंतनाग मुदस्सिर अजीज साहिबा से। और आज जैसे हमने पहले ही प्रोग्राम में बताया कि आज हम इंटरनेशनल डे ऑफ अगेंस्ट ड्रग अब्यूज़ एंड इलिसिट ट्रैफिकिंग उसके बारे में बात कर रहे हैं, और ये समझने की ज़रूरत है कि ये मंशियात की ही सिर्फ
प्रॉब्लम नहीं है, बल्कि इससे जुड़े और भी कई सोशल इवल्स हैं, जैसे अभी डॉक्टर साहिबा बता रही थी कि ये जैसे हमारे फैमिली कॉन्फ्लिक्ट्स है, लड़ाई झगड़े है, या और कोई जो इश्यूज होते हैं, उन तमाम चीज़ों पे बात करेंगे। लेकिन अभी प्रोग्राम में वक्त हो चला है आप तक अखबारात की सुर्खियां पहुंचाने का, तो आगाज़ करते हैं इस उर्दू अखबार से। मेरे हाथ में ये कोरोना से जुड़ी ये खबर है, तो ये आप तक पहुंचाती चलूँ। कोरोना के योमिया केसेस में मामूली इजाफा, 498 मुतासिर, 14 अमवात, मुस्बत मामलात की मजमूई तादाद 3,14,000 के करीब, 4,291 लुकमा अजल, फ़ाल मामलात के ग्राफ में गिरावट का रुझान बरकरार। जी नाज़िया, मुझे लगता है कि ये जो अखबार है इसकी जो अमवात की तादाद है उसमें शायद कहीं पे इन्होंने मिसप्रिंट किया हुआ है। असल में कल जो है 7 ही अफराद जो है लुकमा अजल हो गए, तो इन्होंने मिसप्रिंट करके शायद गलत इन्फॉर्मेशन पहुंचाई। लेकिन चले, एक और अखबार मेरे हाथ में उर्दू अखबार ही है, इसकी 2 सुर्खियाँ। एक बड़ी खुशाइंद खबर है, 1 जुलाई से तालीमी इदारों में दर्स व तदरीस बहाल होने का इम्कान। जम्मू कश्मीर में वायरस में कमी के पेश नज़र अगले हफ्ते हो रही है मीटिंग। और इसी अखबार से एक और सुर्खी, गुरु हरगोबिंद सिंह का यौम पैदाइश अकीदत से मनाया गया, वादी के गुरुद्वारों में अकीदतमंदों का तांता, LG ने दी मुबारकबाद। जी मेरे हाथ में एक और अखबार है और इसकी ये खबर है, वादी कश्मीर के जनूब शुमाल में अचानक सालाबारी और बारिश, तेज हवाओं से दहशत, नालों में तगियानी, मेवा बागात को जबरदस्त नुकसान। एक अंग्रेजी रोजनामा मेरे हाथ में, वो इसकी एक ज़ैली सुर्खी है, फार्मर्स हिट हार्ड बाय FMD आउटब्रेक इन कश्मीर, वैक्सीन शॉर्टेज ब्लेम्ड फॉर कैटल डेथ्स, ऑफिशियल्स पास द बक। जी अंग्रेजी अखबार है मेरे हाथ में और इसकी सुर्खी पहुंचाता है आप तक, LG चेयर सीरीज ऑफ मीटिंग्स विद कोविड टास्क फोर्स DCs एंड SPs, केसेस डाउन बट कैनॉट रिलैक्स येट, इंक्रीज टेस्टिंग एंड वैक्सीनेशन। एक अंग्रेजी रोजनामा मेरे हाथ में और उसकी एक और ज़ैली सुर्खी, PDD टू इम्प्लीमेंट ऑनलाइन सिस्टम फॉर पावर इंस्पेक्शन सर्टिफिकेशन कंसल्ट, रिव्यूज IT इंटरवेंशंस, अंडरलाइंस इंपॉर्टेंस ऑफ साइबर सिक्योरिटी। जी आखिरी रोजनामा मेरे हाथ में और उसकी सुर्खी आप तक पहुंचाते हैं, मिल बैठ कर तबादला ख्याल करना हमारी जमहूरियत की सबसे बड़ी ताकत, वजीर अजम मोदी, जम्मू कश्मीर में जमहूरियत को मजबूत करना तरजीह, खानों जवानों को जम्मू कश्मीर की सियासी क़यादत देकर उनकी उम्मीदों को पूरा करना मकसद। सरकारी मुलाजमिन के लिए एक अच्छी खबर शाया हुई है एक रोज़नामे में, उर्दू रोज़नामे में, वाजिबुल अदा महंगाई अलाउंस यानी DA की 3 किस्तें आज वजारत ख़जाना की मीटिंग में फैसला होगा। और एक आखिरी अखबार मेरे हाथ में, उसकी एक बॉटम सेपरेट में एक तज्जिया शाया हुआ है, वी द पीपल उन्वान के तहत, डे इन एंड डे आउट सुसाइड्स आर बीइंग कमिटेड इन कश्मीर वैली, सिविल सोसाइटी मस्ट वेक अप टू डिस्करेज सच टेंडेंसीज। और आज हम बात कर रहे हैं ड्रग डी एडिक्शन के हवाले से, ड्रग अब्यूज़ के हवाले से, इलिसिट ट्रैफिकिंग के हवाले से, सबस्टेंस अब्यूज़ के हवाले से। और कहीं ना कहीं मुदस्सिर साहिबा, ये जो ड्रग अब्यूज़ है ये भी बढ़ावा देता है सुसाइड्स को। अगर आपने गौर किया होगा, बल्कि हमारे नाज़रीन भी जानते हैं बखूबी इस बात को, कि पूरा अगर इस करो जम्मू कश्मीर इचकात या लद्दाख इचकात, लद्दाख में हालांकि थोड़ा सा कम ही पहन वनी है, सुसाइड्स या खुदकशी यम जन रुझान तम बढ़ेमत वारिया ज्यादा। अथ ड्रग अब्यूज़स तो सुसाइडल टेंडेंसीज़न अत पान वाट तो अत मुतलिक तो थोड़ा बहुत छस वनान कि युस ते बच्चे या अफराद युस ते अत मज मुलवस गसान छु, सु ऑलरेडी सुसाइड आसान करान, सु स्लो सुसाइड करान, सु स्लो सुसाइड करान, पत छु कहां दो वातान यम साथ ओवरडोज छु गसान तो डेथ गसान, ऐसा कोन ता सुसाइड वनित कहीं ते। अमि अलावा युस ते मतलब जहनी परेशानियन मज या जहनी बीमारियन मज मुलवस इंसान छसान, तिमन छु वारिया ज्यादा टेंडेंसीज आसान सुसाइडिच। फॉर एग्जाम्पल डिप्रेशन छु कांसे, बाइपोलरिटी छु कांसे, स्किज़ोफ्रेनिया छु, यम अलग अलग बीमार छु, यमन मज छु आसान रुझान कि टेंडेंसीज बढ़ान। तथ छु आसान ज वजह, अख छु आसान कि ये इंसान छु आसान ऑलरेडी स्ट्रगल करान पन्न थॉट्सन से कि क्या मतलब क्या कर बह कित कन कर कूप अप, दवा तो खेवान, डॉक्टर सबस नश काउंसलिंग तो करना, तम पे तमिस गरुक अफराद फैमिली या तम फ्रेंड सर्कल सह तमिस इन चीजन पे हेकान समझित कहीं तम तमिस टेंडेंसीज बेहद बढ़ान। ठीक है, बरक्स कि मतलब बस मानान कि टेंडेंसी ऑलरेडी आसान, मगर हम लोग भी कहीं ना कहीं रिस्पॉन्सिबिलिटी हम नहीं लेते हैं कि हाउ टू हेल्प द पर्सन हु इज इन डिस्ट्रेस। तम सद परेशानी फॉर एग्जाम्पल मानान
مطلب ییٚمہِ ساتہٕ أسۍ پَران تھیورٹِکل کلاسز پریکٹِکلی چھِ أسۍ وٕچھان أسۍ چھِ وَنان کہِ اگر تۄہہِ برونٛٹھ کَنۍ کانٛہہ وَنہِ کہِ مےٚ چھُنہٕ دِل کران کہِ بہٕ روزٕ ہا زِندٕ سُہ چھُ تۄہہِ اکھ کتھ وَنان پَنٕنۍ سۄ چھِ اکھ علامت سۄ چھِ اکھ علامت کہِ سُہ چھُ تَمہِ پَتہٕ چھِ أسۍ تٔمِس اِنسانَس پرٛژھان ژےٚ ما چھَتھ زانٛہہ کوٗشِش کٔرمٕژ یا ژےٚ کیٛاہ چھُے پَتہٕ خیال یِوان أسۍ چھِ تٔمِس پَتہٕ ایٚگزیکٹلی پرٛژھان کہِ ژےٚ کیٛاہ کوٗشِش چھَتھ کٔرمٕژ پاسٹَس منٛز یا اگر ژٕ سونٛچان چھُکھ سیوٗسایڈَس مُتعلِق ژٕ کِتھ کٔنۍ چھُکھ سُہ سیوٗسایڈ چاہان کَرُن مطلب اگر کانٛہہ افراد وَنان چھُ سُہ چھُ زندگی نِش تنٛگ تٔمِس سۭتۍ بِہِتھ کَتھ باتھ کَرٕنۍ پازِٹِو کَتھ باتھ کَرٕنۍ تٔمِس اکھ ہوپ دِنۍ تٔمِس مطلب چاہے تُہۍ ریٚلِجَس بیسَس پٮ۪ٹھ تٔمِس سُہ ہوپ چاہے دِنۍ مطلب سایکالجِکلی کُنہِ تہِ طریٖقہٕ تٔمِس چھُ اکھ سپورٹ دِنٕچ کوٗشِش کَرٕنۍ مگر سُہ سپورٹ گژھِ جیٚنوَن آسُن مطلب کیٛازِکہِ بہٕ چھَس اکھ پروفیشنَل اکھ أسۍ ہٮ۪کو نہٕ سُہ سپورٹ مطلب اَپُز ؤنِتھ کٔرِتھ سُہ کِرٛیٹ کِہیٖنۍ تہِ نہٕ اَسہِ چھُ سُہ سپورٹ ہمیشہِ جیٚنوَن سپورٹ دیُن تو اگر اَسہِ ہر اکھ انسان ہم لوگ بیڑا لے لے کہ ہمارے آس پاس جتنے بھی لوگ پریشان ہیں مشکلوں میں ہیں چاہے وہ سائیکالوجیکلی ہے یا ابھی وٕنکیٚس چھُ اَسہِ پینڈمک چلان آپ دیکھیے دنیا بھر میں لوگ اس ٹائم پریشان ہیں مالی حالات سے جوجھ رہے ہیں معاشی حالات جو ہے جوجھ رہے ہیں ان کے پاس لیکن ہم ان کو بول سکتے ہیں یہ حالات ایسے نہیں رہیں گے انشاءاللہ تعالیٰ پھر سے ہم ابھریں گے پھر سے ہم جئیں گے پھر سے ہم سب کچھ کر سکتے ہیں ہاں اس ٹائم ہو سکتا ہے ہمارے پاس کم ہو کھانے کے لیے کم ہو پہننے کے لیے لیکن ایک ٹائم آئے گا جب ہم سب کچھ کر سکتے ہیں اونلی تھنگ وچ از امپارٹنٹ از یور سروائیول اگر أسۍ سروائیو کرو بیٚیہِ وٕچھو أسۍ بہار انشاء اللہ بیٚیہِ وٕچھو اکھ دُنیا یُس پینڈمک روٚستٕے آسہِ انشاء اللہ تعالیٰ. ہمارے ناظرین جو ہے وہ ابھی منشیات کے بارے میں سن رہے ہیں نالج لے رہے ہیں لیکن ساتھ میں آپ یہ بھی جاننا چاہتے ہوں گے ضرور کہ آخر اگر کوئی بچہ یا کوئی افراد اس وبا میں پڑ گیا تو ایسے کون سے سائنس ہے یا سمٹمس ہے جو آپ آؤٹ لائن دے دیں ان کی کہ جس سے ہم کو یہ آئیڈیا لگ جائے گا کہ شاید یہ اس وبا کا شکار ہو گیا ہے. جی ایک امپارٹنٹ بات ہمیں کرنی ہے ییٚمہِ ساتہٕ أسۍ وٕچھان چھِ مےٚ نِش چھُ کانٛہہ نفر یِوان افراد یِوان ایز پیرنٹ تِم چھِ وَنان اَسہِ حظ چھُ بَچہِ یِتھ کٔنۍ مُلوث بہٕ چھَس بَچَس ایگزامن کران بہٕ چھَس بَچَس نِش پتہ کران ہسٹری چھِ آسان 2 ؤری ہٕنٛز پیرنٹس کے ساتھ میں بیٹھتی ہوں قرض لجو پتہ ہفتس گو اَسہِ پتہ لگی تو وجہ یہ ہے کہ جو اس ٹائم پہ ڈرگس اویلیبل ہے اس کے جو سمٹمس ہے وڈرال سمٹمس ہے واریاہ کم یا جو انٹیک جب کرتے ہیں تمہِ ساتہٕ یِم سمٹمس چھِ آسان تِم تہِ چھِ تِتھۍ آسان تِم چھِنہٕ سہل سہل سمجھ تران کِہیٖنۍ تہِ مطلب وۄنۍ چھُ آسان کَتھ کَرنٕچ چھےٚ ضروٗرت اگر أسۍ بَچَن سۭتۍ کَتھ کَرو کہِ اگر کُنہِ ساتہٕ تۄہہِ ڈرٛگ مطلب کنزیوٗم کوٚروٕ اِمِجیٹلی ہم سے بات کریں وٕنکیٚس یِم ناظریٖن بوزان آسان تِم وَنان یہِ چھِ عجیٖب غریٖب کَتھ اکھ وَنان کہِ یہِ کِتھ کٔنۍ چھُ پاسِبٕل أسۍ وَنو بَچَس یہِ کَتھ دراصل چھِ کَتھ یہِ کہِ منشیات چھِ سانہِ سوسایٹی منٛز وٕنکیٚس مطلب ہر أکِس جایہِ ایویلیبل ڈرگ پیڈلرس آر ایوری ویئر مطلب ڈرگ پیڈلرس آر ایوری ویئر ڈرگ جو ہے ٹریفکنگ جو ہے ہر ایک جگہ پہ ہو رہی ہے تو ہمیں کیا ضرورت ہے ہم اپنے بچے سے بات کریں پیٹرنس کی بات کریں تُہنٛدِ پروگرام کی وسادت وَنہٕ بہٕ سارنٕے اِنسانن مطلب یِم تہِ اَسہِ خاص کر وادی کشمیٖرس منٛز یِم اَسہِ پیرنٹس چھِ یا بچہِ چھِ کینٛہہ پیٹرنس چھِ یِم واریاہ کامن چھِ مطلب یُس پٔٹِکیوٗلرلی ہیٖرویِن چھُ مطلب سُہ چھُ یِوان 3 دۄہن فرییَس منٛز دِنہٕ 3 دۄہہِ پتہٕ چھُ آسان یہِ بچہِ گوٚمُت ایڈِکٹ یہِ چھُنہٕ ہٮ۪کان پیرنٹسن ؤنِتھ کِہیٖنۍ مےٚ گوٚو یِتھ کٔنۍ غلطی اگر سُہ 3 دۄہہِ پتٕے اَسہِ نِش ٹرٛیٖٹمٮ۪نٛٹ خٲطرٕ یی سُہ گژھِ بِلکُل ٹھیٖک سُہ ہیٚکہِ پنٕنۍ زندگی گُزٲرِتھ اَصٕل پٲٹھۍ مگر سُہ کیٛاہ چھُ کران تٔمِس چھُ وِڈرال سِمٹمٕز یِوان تٔمِس چھُ وامِٹِنٛگ گژھان تٔمِس چھُ اوٚش وَسان تٔمِس چھُ زُکام کران تٔمِس چھُ ڈہیریا گژھان یِمن چیٖزن چھُپاونہٕ خٲطرٕ کرِ کِنہٕ سُہ چھُ بیٚیہِ ڈرگسن منٛز مُلوث گرس منٛز گژھِ کانٛہہ چیٖز گٲو وٕچھ حظ أمِس چھِ یِم پونٛسہٕ بہٕ وَنہٕ تۄہہِ اکھ ایکٕسٹریٖم کیس اکھ وَنہٕ بہٕ تۄہہِ مطلب اَسہِ چھِ کیسز واریاہ زیادٕ یِوان یَتھ منٛز ژوٗرٕ چھِ گژھان ایڈمنسٹریٹو لیول کے جو آفیسرس ہوتے ان کے بچے لیپ ٹاپ تک مطلب یہِ چھُنہٕ کٕہٕنۍ تہِ چیٖز کہِ یہِ چھُ غریٖبس بچس گژھان تہٕ أمیٖر سٕنٛدِس بچس چھُنہٕ گژھان اس میں ڈفرنٹ ریٖزنز ہے جو ہمیں بولتے ہیں کہ أسۍ چھِ ولنریبل ہر اکھ فیملی چھِ ولنریبل اَمہِ خٲطرٕ اَمہِ خٲطرٕ چھَس بہٕ وَنان ساروی کھۄتہٕ زیادٕ اِمپاٹنٹ چھُ یہِ چیٖز سمجھنٕچ یُس یہِ پتہٕ ژوٗرِ منٛز مُلوث گژھان چھُ کہِ یہِ چھُ گژھان اَسہِ مجبوٗر چھُ یہِ بچہِ یہِ چھُ مجبوٗر مگر یہِ بچہِ کیٛازِ ییٚمہِ ساتہٕ أمِس وِڈرال سِمٹم آیہِ أمِس چھِ پین کران واریاہ زیادٕ پین چھِ کران یہِ چھُنہٕ تۄہہِ ہٮ۪کان ؤنِتھ یہِ کِہیٖنۍ کیٛازِ تُہۍ کٔرۍہوٗس جج ایز اے پیرنٹ کٔرِو تُہۍ جج ایز اے فرینڈ کٔرِو تُہۍ جج أمِس ژےٚ کیٛاہ گوٚوُے ژےٚ کیٛازِ کوٚرُتھ یہِ ٹھیٖک چھا انسٹیڈ آف انڈرسٹینڈنگ دِس پین ہم لوگ جج کرنا سٹارٹ کرتے تو سُہ بچہِ چھُ بِچارٕ وَنان کہِ سۄ چھِ پین ایڈ آن کران ایگزیکٹلی اس لیے چھُ بیٹر کہِ اگر تۄہہِ نِش کانٛہہ افراد
اَمہِ قٕسمٕچ مُصیٖبتَس منٛز سُہ جوٗجان چھُ تَمہِ ساتہٕ بِہتو تٔمِس سۭتۍ تٔمِس کٔرتو کَتھ تٔمِس ؤنۍتو وَتہٕ کۭژاہ چھِ تُہنٛدِ خٲطرٕ یَلہٕ ٹھیٖک گژھنٕچ کۭژاہ وَتہٕ چھِ. بیٚیہِ چھُ اَکھ چیٖز ہیٖرویِن ایڈِکشَنَس منٛز یا ڈِس آرڈرَس منٛز اَکھ چیٖز گژھان یُس تہِ بَچہِ گژھان چھُ اَتھ منٛز مُلوَث اَکثر چھِ تٔمِس رِلیپس گژھان ٹرٛیٖٹمٮ۪نٛٹ پَتہٕ چھُ سُہ رِلیپس گژھان. مےٚ چھِ مطلب کیس سٹڈیٖز پَرِمَژ 35 years مطلب کٲنٛسہِ ترٛوو 35 ؤہٕرۍ پَتہٕ تہِ ہیوٚک تٔمۍ بیٚیہِ اَتھ نَشَس استعمال کٔرِتھ. مگر یہِ چھُ ساینٹِفِک ریٖزنٕز چھِ اَتھ. اور ساتھ میں ایون یہ بھی سنا گیا ہے کہ شروعات میں ریلیپسنگ کا پاور جو ہوتا ہے بہت زیادہ خطرناک ہوتا ہے. بالکل بالکل صحیح ہے. دوٚیِم چیٖز وَنہٕ بہٕ مُدثر جی اگر ییٚمہِ ساتہٕ أسۍ وٕنکٮ۪نَس تۄہہِ کوٚروٕ پیرنٹن ہٕنٛز کَتھ پیرنٹِنگ ہٕنٛز کٔروٕ تۄہہِ کَتھ. ہمارے ابھی سماج میں اکثر یہ دیکھا جا رہا ہے کہ مٲلِس ماجہِ چھُنہٕ ٹایمٕے تِم چھِ پَتہٕ زیادٕ یُس آسُد حال چھُ سُہ چھُ اَنان بیٛاکھ موبایل دِوان شُرٮ۪ن دَپان کۭتۍ تام گژھِ کَرٕنۍ یِم ژھۄپہٕ وٕچھِو یُس زَن موبایل تہٕ بہٕ چھُس نہٕ مطلب یِمن چیٖزن خلاف چھِنہٕ کینٛہہ وٕنکٮ۪نَس اگرے پَرنہٕ لیکھنہٕ خٲطرٕ یُس زَن پینڈمِک چھُ پینڈمِکَس منٛز آو دِژیو اللہ تعالیٰ ہن اکھ تیُتھ اکھ موقعہٕ اکھ سٲرسٕے سماجس کہِ گرٕ گژھِ اگر اتھ منٛز تہِ آسہِ یہِ بیوٗٹھ کہِ اگرے کُٹھِس منٛز آسن 5 نفر بِہِتھ 5 بٲژ بِہِتھ 5 کوٗنن منٛز چھِ آسان کران تسبیٖح پھِران زن تو یہِ چھُ بوٚڑ بار اکھ مسلہٕ اکھ کہِ یُس زن یتھ منٛز زن نیگلیکٹ گژھان پتہٕ چھُ بچہِ کران کٲم سُہ چھُ ونان وۄنۍ کتھ چھُ مٲلِس ماجہِ نِش بِہُن سُہ چھُ اژان بیٚکِس کُٹھِس منٛز یِم چیٖز چھِ بڑٕ. بہٕ وَنہٕ تۄہہِ اکھ چیٖز مطلب بچپنس منٛز چھُ مےٚ اکھ سُہ أسۍ پران ٲسۍ ییٚمہِ ساتہٕ پران لیکھان ٲسۍ تَمہِ ساتہٕ چھُ مےٚ اکھ یہِ کوٚرمُت سُہ یوٗز یا مِس یوٗز کرُن اَسہِ نِش چھُ سٲری ٹیکنالوجی مِس یوٗز کرُن یا یوٗز کرُن چھُ سانٮ۪ن اَتھن منٛز مگر ایز اے بچہِ چھُنہٕ ہٮ۪کان مطلب یہِ ڈیسِجن نِتھ کِہیٖنۍ مےٚ کیٛاہ چھُ یوٗز کرُن کیٛاہ نہٕ چھُ یوٗز کرُن. ہم لوگ ابھی تک یہ بات کر رہے ہیں ایڈکشن کی جی لت کی جی تو میرے خیال سے موبائل کی ایڈکشن کوئی کم نہیں ہے نشاور چیزوں سے جو ادویات یوز کرتے ہیں مطلب تتھ تہِ چھِ وِڈرٛالٕز یِوان تُہۍ وٕچھِو یُس اِنسان کنٹِنیوٗ موبایل یوٗز کرِ اگر تٔمِس ونان چھِ موبایل تھاو تو سایڈ سُہ چڑچڑان تٔمِس چھَنہٕ نیندٕر یِوان ہاں ان کو نیند نہیں آتی ہے وہ چڑچڑے ہو جاتے ہیں ان کا ہیڈ ایک شروع ہو جاتا ہے. تو کیا مطلب ہے اس کا کہ وہ ڈپینڈنٹ ہو گئے ہیں اس موبائل. ایون مدثر صاحبہ جو میں نے پروگرام کی شروعات میں جس برہم کی بات کی تھی وہ برہم یہی تھا کہ جب ہم موبائل انٹرنیٹ اور لیپ ٹاپ کے استعمال کرتے ہم اتنا بےحد استعمال کرتے ہم دن کو رات اور رات کو دن بنا دیتے ہیں. اسکرین ڈپینڈنسی رات کو ہم اسکرول کرتے رہتے ہیں ضرورت بھی نہیں ہوتی تب بھی اسکرول کرتے رہتے ہیں. ہم مزید آپ سے بات کریں گے اور کئی سارے ایسے پہلو ہیں جن کو کھولنا بہت زیادہ ضروری ہے لیکن یہاں ابھی چلتے ہیں ایک چھوٹے سے کمرشل بریک پر اور اس کے بعد کرتے ہیں مزید اپنے مہمان سے بات چیت. عوام کی آواز جموں کشمیر کے لیفٹیننٹ گورنر شری منوج سنہا کی عوام کی آواز براڈ کاسٹ ہوتی ہے ڈی ڈی کوشر کے ساتھ ساتھ جموں کشمیر کے سبھی آکاش وانی کیندروں پر مہینے کی ہر تیسری اتوار کو صبح 11 بجے. سننا نہ بھولیے عوام کی آواز. بڑھتے کووڈ کیسز کے دوران عام بیماریوں کے لیے اسپتالوں میں علاج کرانا اور ڈاکٹروں کے ساتھ آمنے سامنے صلاح و مشورہ لینا مشکل ہو گیا. جب مریض ڈاکٹر سے کنسلٹیشن کے لیے کووڈ کا خطرہ مول لینے کے لیے بھی تیار نہیں دکھائی دے رہے تو سرکار نے ٹیلی کنسلٹیشن کے ذریعے آن لائن OPD ای سنجیونی خدمات پیش کی. اب مریض کسی بھی دور دراز علاقے میں اپنے گھروں سے ہی ویڈیو کال کے ذریعے ڈاکٹروں سے طبی مشورہ فیس ٹو فیس حاصل کر سکتے ہیں. پلیسنٹا کا کیا لکھا ہے؟ سب سے پہلے ای سنجیونی OPD.in پر رجسٹریشن کر کے ٹوکن حاصل کر لیجئے. پرانے نسخے اور ہیلتھ ریکارڈز اپلوڈ کیجئے. کلینک میں اپنی باری ملتے ہی ڈاکٹر صاحب کے ساتھ ویڈیو کے ذریعے بات کریں. ہزاروں بیمار آن لائن مفت ڈاکٹری صلاح حاصل کر چکے ہیں. آپ بھی ای سنجیونی.in پر جا کر یہ فائدہ حاصل کیجئے. یہ جو زندگی کا کھیل ہے غم و انبساط کا میل ہے اسے کیا ہو قدر بہار کی کبھی دیکھی جس نے خزاں نہیں. آپ دیکھ رہے ہیں پروگرام گڈ مارننگ جین کے. آج ہم بات کر رہے ہیں مدثر عزیز صاحبہ سے جو کہ انچارج ڈرگ ڈی ایڈکشن سروسز ساؤتھ کشمیر اننت ناگ اور ان سے ہم جاننے کی کوشش کر رہے ہیں وہ مختلف وجوہات علامات. اب احتیاط پہ ہم آئیں گے اور اس کے بعد ہم علاج کے پہلو پہ بھی تھوڑا سا اس کا بھی ذکر کریں گے. تو مدثر صاحبہ آپ سے یہ جاننا چاہیں گے کہ یُس زن اوپن ڈبیٹ اگر ون تہِ کھوژو کتھ کرنس کتھ وننس مےٚ چھُ باسان تیٚلہِ آسہِ سانہِ کھۄتہٕ احمق کٕہٕنۍ. اور پھر یہ دن منانے کا تو کوئی فائدہ نہیں. ڈرگ ابیوز یا یُس زن أسۍ وٕچھان چھِ سبسٹنس ابیوز اَسہِ وۄنۍ کٔرۍ یِم لفظ أتۍ پٮ۪ٹھ 2-4 لٹہِ یوٗز
تھوڑا تشریح کرتے وقت کہ ڈرگ ابیوز کیا گو, سبسٹنس ابیوز کیا گو, کم چیز عام یم زن کلینکل پریکٹس مز آئے یم زن یوز کران کلینکلی زٕ چیز بڑا امپارٹنٹ مانان. ڈرگ ابیوز الگ اخ چیز, ڈرگ ڈپینڈنس الگ چیز, سبسٹنس ڈپینڈنس. ابیوز مطلب گو تۄہہِ کوٚروٕ کُنہِ ساتہٕ ڈرگ کنزیوٗم پتہٕ ترٛووٕ پتہٕ کوٚروٕ بیٚیہِ کُنہِ ساتہٕ سوشل ڈرنکنگ یا باقٕے چیٖز چھِ اتھ منٛز یِوان, مگر وِڈرال سمٹم چھِنہٕ اتھ منٛز یِوان کِہینۍ تہِ, ڈپینڈنسی چھَنہٕ اتھ منٛز گژھان کِہینۍ تہِ. یہِ چھُ أسۍ مطلب یہِ چھُنہٕ اتھ ٹریٖٹمنٹ تہِ چھِنہٕ أسۍ زیادٕ تر اتھ کران کِہینۍ, یہِ چھُ مطلب یہِ بچہِ انسان چھُ ہٮ۪کان مینیج ہٮ۪کان کٔرِتھ پانے. تہٕ اتھ برعکس چھِ پتہٕ سبسٹنس یوٗز ڈِسآرڈر. یہ انسان یہ یوز کران, امس صبح پہ شام تان طلب روزان, امس مطلب سو طلب واریاہ امپارٹنٹ ات مز, امس وِڈرال سمٹمز یوان, یُس تہِ ڈرگ یوز کرِ. مےٚ ووٚن وٕنی ہیروینُک چھُ کہ تتھ مز چھِ أسۍ ونان مطلب سانہِ لینگویج چھِ ونان اوپننگ پورس, مطلب جتنے بھی ہمارے یہ پورٹس ہیں وہ کھل جاتے ہیں, یعنی آنکھوں سے آنسو بہنا شروع ہو جاتے ہیں, سویٹنگ چھِ گژھان ایگزیکٹلی, یا وامٹنگ تہِ چھِ اتھ مز ہٮ۪کان گٔژھِتھ, ڈہیریا چھُ اتھ مز گژھان, زُکام چھُ کران. یہ چھُ اکھ سمٹم, اکھ وِڈرال سمٹم اکھ ہیروین. یِتھٕے کٔنۍ چھِ اَسہِ مطلب کینبس یوٗزٲرٕز چھِ اَسہِ آسان, کینبس چرس یِم چٮ۪وان چھِ, میروانہ تہِ چھِ یتھ وَنان, کینبس تہِ چھِ وَنان. یِم یُس یہِ یوٗز چھُ کران تٔمِس چھِ أچھ وۄزجہِ گژھان, ریڈ گژھان, تِم چھِ دوٗرِ ننان اَسہِ, اِرِٹیٹ چھُ اِنسان زیادٕ گژھان, کلس چھُ أمِس دود گژھان, أمِس چھِ بٕلر ہٮ۪کان مطلب یہِ گٔژھِتھ, وِجن گٔژھِتھ, کتھ کرنس منٛز چھِ أمِس مطلب تھوڑا سلرنگ گژھان, مطلب کتھ کرنس منٛز چھِ أمِس دِقت یِوان. یِتھٕے کٔنۍ چھُو تۄہہِ اکھ وٕنی ووٚنوٕ تۄہہِ سِگریٹ, یُس نہٕ أسۍ کنسِڈرٕے چھِ کران کُنہِ ایڈِکشنس منٛز یا ڈِپینڈنسی منٛز. یُس اِنسان تُہۍ پرٛژھِو کٲنٛسہِ اِنسانس ژٕ کیازِ نہٕ سِگریٹ تراوان, مےٚ چھُنہٕ پتہٕ ہضمی گژھان اکھ چیٖز, کلس چھُ دود کران, شرارت چھُ کھسان, ٹھیٖک چھا, کریوِنگ چھِ گژھان, بار بار چھُ دِل کران کہِ مطلب تِہُنٛد بِہیویر یُس چھُ آسان بار بار سُہ یوٗز کرنُک. اتھ یِمن سارنٕے چیٖزن چھُ ٹریٖٹمنٹ ایویلیبل, یِمن سارنٕے چیٖزن چھُ میڈِسن پلس سایکو تھراپیٖز ایویلیبل. تۄہہِ چھُ صرف اکھ چیٖز کرُن, تۄہہِ چھُ اکھ مطلب ارادٕ کرُن کہِ اَسہِ چھُ ٹھیٖک گژھُن, اَسہِ چھُ یِم چیٖز تراوٕنۍ. اَسہِ اگر مطلب بہٕ چھَس مانان کہِ یِم سٲری چیٖز یِم تہِ افراد یِمن منٛز مُلوث گژھان چھُ, دراصل چھِ تِم آسان جوٗجان آلریڈی تناوس منٛز یا بیٚیہِ کانٛہہ ڈِسآرڈر چھُ تِمن آسان, یِم جوٗجان چھِ تِمن باسان کہِ یِم چھِ ریمڈیٖز, مگر یِم ریمڈیٖز یوٗز کران چھِ تِم بیٚیہِ ہن انڈلج گژھان پرابلم منٛز انسٹیڈ آف گیٹنگ آؤٹ آف دیز پرابلم. آپ کے حساب سے ایک فیملی کو ایسے لوگوں کے لیے جو ابھی منشیات کی وبا میں پکڑے نہیں جکڑ نہیں گئے ہیں لیکن ڈپریشن کے شکار ہے, تناؤ کے شکار ہے, ایک فیملی کا کیا رجحان رہنا چاہیے؟ ضروری نہیں ہے وہ بچے ہو, بڑے بھی ہو سکتے ہیں. میں کہتی ہوں کیا طریقہ وہ طریقے ہر بار ہر پیشنٹ کے ساتھ الگ ہوتے ہیں یوزلی. تو آپ ایک مطلب ایک سائیکیٹرسٹ کے پاس جب جا رہے ہیں تو ایک سائیکالوجسٹ کو بھی کنسلٹ کریں, کیونکہ سائیکیٹرسٹ اتنے بزی ہوتے ہیں, وہ پرسکرائب کر کے آپ کو یوزلی وہ بولتے بھی ہے لیکن ٹائم کم ہوتا ہے, پیشنٹ انٹیک بہت زیادہ ہوتا ہے. تو ایک سائیکالوجسٹ کے پاس بیٹھ کے آپ پلان کریں کہ اس کا ہم فوڈ پلان کیسے کریں گے, ایوننگس پلان کیسے کریں گے, دن میں ہم کیسا کریں گے جس کی وجہ سے وہ کوپ اپ کریں چیزوں کو. الحمدللہ میں نے ایسے بھی پیشنٹس دیکھے ہیں. میں کبھی بھی کسی پیشنٹ کو نہیں کہتی ہوں کہ آپ دوائی بند کریں جب تک ڈاکٹر صاحب آپ کو منع نہ کرے, لیکن جب سائیکو تھراپی اسٹارٹ ہوتی ہے تو وہ دوائیاں اگر 6 مہینے چلنی ہوتی ہیں وہ 5 مہینے 4 مہینے میں بھی بند کرتے ہیں ڈاکٹر صاحب. کیونکہ بیسکلی کیا ہوتا ہے کہ کسی بھی مینٹل ہیلتھ ایشو, جیسے ہم آپ کو چھوٹی سی ایگزامپل, کیونکہ دس از ناٹ اے چیلنج آئی ایم تھروئنگ ٹو اینی سائیکیٹرسٹ, میں آپ کو چھوٹی سی ایک بات بتاتی ہوں. آپ ایک نیفرولوجی والے ڈاکٹر کے پاس چلے جائیں, ٹھیک ہے, اس میں اگر وہ احتیاط برتنے آپ کو وہ احتیاط آپ برتتے ہیں, پانی پینا ہے آپ کو, ٹھیک ہے نا, آپ کو اپنے باقی چیزوں کا بھی دھیان رکھنا ہے, ہیلتھ ایشوز کا. تو اگر آپ یہ دھیان رکھتے ہیں تو آپ کے ہیلتھ ایشوز جلدی ٹھیک رہتے ہیں ایز کمپیئر ٹو دا پرسن جو صرف میڈیسن لیتا ہے, باقی چیزوں پہ دھیان نہیں دیتا. تو کسی بھی آپ کے کسی بھی فزیکل یا مینٹل اسپیکٹس کو ڈیل کرتے ہوئے, ٹریٹ کرتے ہوئے, میں یہ مانتی ہوں کہ آپ کو خود بھی اس میں ملوث ہونا پڑے گا. جب تک آپ خود انوالو نہیں ہوں گے, خود پریکٹیکلی نہیں اٹھیں گے, تب تک وہ ٹریٹمنٹ ارادہ کے ساتھ ساتھ وہ چھوٹی چھوٹی کوششیں بھی ہوں گی. اور ظاہر ہے جی سائیکو تھراپسٹ ہی آخر کتنا کام کر سکتے ہیں جب تک اپنا خود کا ارادہ مصمم نہ ہو. نہیں, وہ سائیکو تھراپی جو چلتی ہے نا, وہ بیسکلی بہت ساری سائیکو تھراپیز ہوتی ہے. اس میں سے مطلب موسٹ آف دا ٹائم جو کلائنٹ بیسڈ تھراپی ہوتی ہے کہ ہم کلائنٹ کو ہی ڈرائیو کرتے ہیں, ہم لوگ کلائنٹ سے ہی پوچھ کے
क्लाइंट को ही देखते हैं कि ये इसका सोल्यूशन क्या इसको लगता है, वो सोल्यूशन हम उसको बोलते हैं प्रैक्टिकली करने के लिए, और अल्हम्दुलिल्लाह उसके रिजल्ट्स काफ़ी अच्छे होते हैं. अच्छा मुदस्सिर अदी साहिबा अख कथ यस तन बोजन कि युस पत ना अख करो अस अद कथ पेरेंटल डिनायल वो ब्या पत कि सोसाइटी मज अट कड़ने यह नफर वह तह वोनमो वनी कि यह आदत पे शुरू गसान मगर बेमारी दूध यथ कन जन अकिस नफरस कैंसर गि अकिस नफरस किडनी फेलियर गि बदल कह दूध कर कल दूध कर तफ खस इथे कन हेकान गि सह ड्रग अब्यूजुक शिकार गसान अगर सोसाइटी मज ओवरऑल के वो तुम दुकानदार वो तमिस मासक दियो तम दुन सिगरेट वो इथे कन मामला कि यह सोसाइटी यिस नफरस पत वुचान निचे नजर सोसाइटी के हवाले से समाज के हवाले से हमें कितना बेदार होने की ज़रूरत है, हमें कितना खुला दिल रखने की ज़रूरत है. बदकिस्मती सन ये कि वुनुक तान डिप्रेशन हेकान समझित कहीं तन अमूमन वनान यह लागान ये ठीक बस तिमन वनान अगर अमिस फ्रैक्चर आहा तो यह बोजन मगर ये डिप्रेशन बोजन कहीं अत अलामत यह दग रोज दोद मगर सो दाग तीजा एक्यूट सो तमसी अफरादस बोजन अत जूझान. दयम कत बह वनान तुम वनान कि सब्सटेंस अब्यूज करन वोल या मतलब कंटिन्यू एडिक्ट या SUD यूजर अत मज वन बह कत नॉन जजमेंटल अप्रोच अमिस बच्चस जज न करने बजाय एम्पैथेटिकल अप्रोच करो इस यूज, थोड़ा सा एम्पैथी उसको दे देंगे बच्चे को, हम नॉन जजमेंटल रहेंगे, पॉजिटिव रिगार्ड तो हमदर्दी से पता मतलब वारिया प्रैक्टिकल ति रोजन मतलब सो हमदर्दी गस्न अत मज इंक्लूड गस्न मे वारिया पेरेंट वुचमुत मतलब तिम वनान अम्स वारिया दाग मे ओन पता अमिस हीरोइन मे दित अमिस हीरोइन. ये पेरेंट्स ये हाल है हमारी सोसाइटी का. ये इस कगार पे हम पहुंचे क्यों? क्योंकि जब हमें बच्चे को हमारी ज़रूरत थी तब हम अवेलेबल ही नहीं थे. जब बच्चे को हमसे बात करनी थी कि मामा मुझे नींद नहीं आती है तब मैं अवेलेबल नहीं थी. क्यों नहीं मुझे मैं डांटती हूँ क्यों नहीं आ रही नींद, सोचा वजह नहीं देख रहे इंस्टेड ऑफ हम वजह नहीं देख रहे. बेसिकली इंसोमनिया यह वारिया मतलब क्रॉनिक चीज़ गसान पत यम सन चीज़न मज मुलवस गसान नींदर छन अक्सर. मैं सबसे पहले जब मेरे पास कोई पेशेंट आता है नींद नहीं आती है हमें, मैं उनको बोलती हूँ पहले फ़ोन का एक टाइम फिक्स करें कि इस टाइम के बाद आप फ़ोन नहीं चलाएंगे, या फैमिली टाइम दे आप उस टाइम पे आप फ़ोन ना चलाएं. क्या कि ये वो फ़ोन मतलब मिस यूज़ मैं बोलूँगी. फ़ोन ने तो हमें बर्बाद नहीं किया, फ़ोन तो अभी भी हमारे पास बहुत लेकिन हाँ जी लेकिन हमारी मिस यूज़ जो है इसको बहुत हद तक हमें बर्बादियों के कगार तक पहुंचा सकता है, और इनफैक्ट पहुंचा चुका है. कभी कभी मैं बैठती हूँ बच्चों के साथ जब काउंसलिंग होती है, हाँ जी क्या प्रॉब्लम है, पेरेंट्स के पास टाइम ही नहीं, अपने उसमें कामों में मुलवस है. अगर आप एज पेरेंट अभी आप अपने बच्चों को टाइम नहीं दे रहे हैं, कल को जब आप बुजुर्गी के दौर में आ जाएंगे वो आपको टाइम नहीं दे पाएंगे, आप उनके साथ कुछ भी एक्सपेक्टेशन नहीं मुदस्सिर अजीज साहिबा एक विदाउट नेमिंग एनीवन छन यसान करुन कि अलबत्ता अख केस स्टडी मुख्तसरन युस जन तुम वुचो कि जबरदस्त ड्रग अब्यूजस मज मुलवस, मगर आपकी जो वसादत से तुहद यूजर काउंसलिंग हव तो पेरेंटन हिंद इश्तराक से वनस बिल्कुल ठीक. तो मतलब जस्ट जब भी ये बात आती है कई सारे पेशेंट्स मेरी नज़र में आते हैं अल्हम्दुलिल्लाह जो बहुत खूबसूरत ज़िंदगी इस टाइम गुजार रहे हैं. मतलब एक टीचर थे वो मुलवस हो गए थे, ओपिएड यूज़ में थे, उनके टेबलेट्स लेते थे और अल्हम्दुलिल्लाह इस टाइम वो बहुत ही फेमस टीचर बन चुके हैं. ऑनलाइन भी वो क्लासेस देते हैं और जब भी वो देते हैं तो मतलब मैं छुपा जाए बस अल्हम्दुलिल्लाह से. एक ये था, एक इंजीनियर थे वो ठीक हो गए, हमारे एक डॉक्टर साहब थे वो ठीक हो गए. और मैं ये कहती हूँ कि मतलब सबसे एक अनोखा एक केस था मेरे पास. वो कुछ बाहर वो वेंडर का काम करते थे, कुछ छोटी मोटी चीज़ें बेचते थे. 4 बार वो रिलैप्स हुआ और अल्हम्दुलिल्लाह 3 साल से वो अल्हम्दुलिल्लाह शादी भी कर चुके हैं, बहुत ही खूबसूरत ज़िंदगी जी रहे हैं. खूबसूरत ज़िंदगी का जीने का मतलब मेरे नज़र में पैसे कमाना नहीं है. खूबसूरत ज़िंदगी का मकसद है सुकून, खुशहाली, और वो बहुत खुशहाल है, बहुत सुकून भरा. और जब ऐसे इंसान, ऐसे अफराद मतलब मुझसे मिलके मतलब खुश होके मुझे दिखाते हैं, मुझे लगता है कि इससे बड़ी ज़्यादा इबादत कोई नहीं हो नहीं सकती. मुझे वो इबादत ही नज़र आती है. अल्हम्दुलिल्लाह. मुदस्सिर साहिबा, प्रोग्राम के आखिरी कुछ लम्हात हमारे पास बचे हुए हैं, आपकी तरफ से क्या पैगाम रहेगा उन लोगों में
کے لیے جو ابھی اس ایک تو وبا کے شکار ہے اور ان فیملیز کے لیے جو اپنے بچوں کو اپنے عزیز و اقارب کو اس سے باہر نکالنے کی کوشش میں جوجھ رہے ہیں؟ جی میں مانتی ہوں کہ دس لائف ہیز گیون ٹو اس ہیز بین گیون ٹو اس بائی اللہ, اور اس لائف کو خوبصورت بنانے کا بیڑا جو ہے ہمیں ہی اٹھانا ہے. اور دوسری بات, اگر آپ سوسائٹی کو ڈر کے اپنے بچے کو چھپا رہے ہیں کہ یہ ڈرگ ایڈکٹ کو آپ چھپا رہے ہیں, کہیں پہ نہیں لے جا رہے, یہ سوچ کر کہ کسی کو پتا لوگ کیا بنانے, وہ لوگ سچ میں آپ کی زندگی میں کوئی رول پلے نہیں کرتے ہیں. تم چھن کہیں تے رول پلے کران, تم ہیکن زیادہ سے زیادہ افسوس کرت یا مبارک دت. اصلی رول چھو تہی تو تہذ فیملی ہند. تھی کرو یہ بچہ ٹھیک کرنے کی کوشش, تھی وچھو فخر گھو تو امس بچس پہ سب ٹھیک گھے. دپان سو ساحل کے تماشائی ہر ڈوبنے والے پر افسوس تو کرتے ہیں, امداد نہیں کرتے. ہم اسی بات پہ آپ کا شکریہ ادا کریں گے. آپ ہمارے اسٹوڈیو تشریف لائیں آپ, اور بڑی ہی اچھے انداز میں آپ نے یہ ساری باتیں ہمارے ناظرین تک پہنچائیں, اور کتنی خوبصورتی سے آپ نے علامات کا, علاج کا, اور جو ہم دیکھ سکتے ہیں گھر میں جو آپ نے بڑی سٹرس سے کہا کہ پیرنٹنگ کا بڑا ایک اچھا بڑا رول ہے, اور سماج کا ایک رول ہے. نازیہ, پروگرام کے آغاز سے لے کے ابھی تک ہم نے جتنی بھی باتیں کی, مجھے بالکل امید ہے, یقین ہے بلکہ, کہ یم تہ سن پیرنٹس وچھان آسن ونکن یا یم تہ شر آسن ونکن وچھان, تم آسن مدثر صاحبہ کی باتوں سے کافی زیادہ اثر اندوز بھی ہوئے ہوں گے, اور ساتھ میں بہت خوشی بھی ہوتی ہوگی کہ ایسے ٹرین پروفیشنلز ہمارے بیچ میں ہیں جو ان لوگوں کی مدد کرتے ہیں, اور ساتھ میں اچھا خاصا انفراسٹرکچر یا ٹرینڈ پروفیشنل جب ہمارے بیچ ہو تو ظاہر ہے بیماری سے ڈرنے کی ضرورت نہیں ہے, چھپانے کی ضرورت نہیں ہے, سماج کے ڈر سے اپنی کمزوریوں کو دبانے کی ضرورت نہیں ہے, بلکہ ان کو سامنے لائیے. آج کا دن بھی اسی چیز کے لیے ہے. آگے لائیے اپنی پریشانیوں کو اور ان کا حل تلاش کیجیے. جتنا آپ ان پریشانیوں کو چھپائیں گے اتنا آپ کو ان چیزوں کا نہ تو سلیوشن ملے گا, اور اتنا آپ اپنی زندگی کو بھی برباد کر دیں گے. اوپن اپ ہونے کی ضرورت ہے. مدثر عزیز صاحبہ, میں ایک شعر لاسٹ میں کہنا چاہتی ہوں جو مجھے بہت خوبصورت لگتا ہے ہمارے اس مینٹل ہیلتھ ایشوز کو لے کر. مضطر مجھے کیوں دیکھ رہا ہے زمانہ, دیوانہ صحیح ان کا تماشا تو نہیں ہوں. ہر ایک زندگی امپورٹنٹ ہے, ہر ایک زندگی سے پیار کرنے کی ضرورت ہے. بہت خوبصورت. اور پروگرام کا اختتام کرنے سے پہلے کل کے من کی بات کے متعلق ہم ایک اطلاع آپ تک دوبارہ پہنچائیں گے. کل یعنی اتوار 27 جون کو صبح 11 بجے وزیر اعظم کے من کی بات کی پروگرام کا ایک اور شمارہ ٹیلی کاسٹ ہوگا, اور ڈی ڈی کشر کے ناظرین کے لیے اس کا کشمیری ترجمہ اس کے فوراً بعد پیش ہوگا, جو شب 8 بجے ریپیٹ ٹیلی کاسٹ ہوگا. آج کے گڈ مارننگ جے اینڈ کے پروگرام میں ہم نے بات کی ڈرگ ابیوز کے حوالے سے. مدثر صاحبہ کا آپ کا بہت بہت شکریہ, اور کل انشاءاللہ اسی پروگرام میں دوبارہ آپ سے ملاقات ہوگی. جب تک کے لیے اللہ حافظ.